گوادر ءَ بلوچ یکجہتی کمیٹی ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا حکومتی وفد ءَ دراہیں لوٹ منظور کتگاں، اگاں یک لوٹے بھی منگ نہ بوت، گڑا وتی جہد ءَ برجاہ داریں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا تربت ءِ جلسہ ءِ آئندہ لائحہ عمل طے کنگ بیت۔ دومی نیمگ ءَ ضلعی انتظامیہ ءِ گوشگ انت کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ مطالبات ءِ سرا عمل درآمد بوگ ءَ انت۔ تیوگیں بلوچستان ءَ چہ دزگیر بوتگیں کارکن یلہ دیگ بوگ ءَ انت۔ گوادر ءَ بلوچ یکجہتی کمیٹی ءَ نندانک ہلاس کنگ ءِ جار جتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا حکومتی وفد ءَ دراہیں لوٹ منظور کتگاں، اگاں یک لوٹے بھی منگ نہ بوت، گڑا وتی جہد ءَ برجاہ داریں۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ ردا تربت ءِ جلسہ ءِ آئندہ لائحہ عمل طے کنگ بیت۔ دومی نیمگ ءَ ضلعی انتظامیہ ءِ گوشگ انت کہ بلوچ یکجہتی کمیٹی ءِ مطالبات ءِ سرا عمل درآمد بوگ ءَ انت۔ تیوگیں بلوچستان ءَ چہ دزگیر بوتگیں کارکن یلہ دیگ بوگ ءَ انت۔